بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہوں سردار طارق کریم، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو بکرا منڈی ویڈیوز دا۔ اڄ اساں آئے ودے سے مویشی بکرا منڈی اچ۔ اے تہاکوں دمبے ݙکھیندے پئے سے، انہیں بالکل نر ہن، مادے ہن، ماشاءاللہ ٻہوں خوبصورت دمبے ݙکھیندے پئے سے۔ اے پوری لاٹ جو بھی میرے ویور لینا چاہیں وہ لے سکتے ہیں۔ پوری لاٹ جیڑھا گھنسی، جیڑھا بھرا گھنسی، اوکوں ہک پٹھا دے حساب تے 20,000 روپے دا ہک پٹھا توں ملسی۔ اے پوری لاٹ ݙیہدے پئے ہو سئیں، 20,000 روپے دا ہک داݨہ ہے۔ تساں جیڑھے سڄݨ دوست بھراواں پسند آوے، او رابطہ کر گھنو۔ پوری لاٹ جیڑھا گھنݨ چاہندے، گھنا گھنو ݙیسوں۔ اے بھرا، ایکوں ٻیر دے ٹنگاں، ٹالیاں، او کھویندن، کھل چھاݨ، ٻہوں ہی موٹے تے تازہ، تندرست جانور ہن۔ اے ماشاءاللہ سیل لا ݙتی ہے چاچے، کہ میں سیل لا ݙتی ہے۔ 20,000 روپے دا ہک داݨہ۔ جیڑھے خان کوں پسند آوے ݙسیسن۔ ساݙے حساب وچ 15,000 روپے دا ہک داݨہ سڄݨے دوستوں مل ویسی۔ ݙسیسو بھراؤ، اے پوری لاٹ دی لاٹ۔ جیڑھا گھنݨ چاہسی 15,000 تے مل ویسی، اوں 20,000 تے ہک پٹھا ݙیندا ٻیٹھے۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت اے دمبے کھڑن سے، اے پوری لاٹ۔ جیڑھا سڄݨ دوست بھرا جیکوں پسند آوے ݙسیسن۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت جانور ہن۔ اے ݙیہدے پئے ہو۔ اے دے تہاکوں چلاک لوئی ݙکھیندے پئے سے۔ اے ݙیکھو، ماشاءاللہ، بہترین جانور ہن۔ جیڑھے دوست کوں پسند آوے ݙسیسن۔ اے دے تہاکوں ٹراک لوئی ݙکھیندے پئے سے۔ بالکل کوئی نے ڈیفالٹ کائنی، بالکل صحت مند تے تر و تازہ جانور ہن۔ زبردست، ماشاءاللہ۔ انہیں اجازت ݙیسو، اللہ سوہݨے دی امان، اللہ حافظ۔